Mümin iyi tan, iyi varah tan dünyasında. Tan kaz gaj, zemine kulağız, tan şikasani tem saati, yem saati çim kovir, mahol akiyud ben imsin kadar gaj tan. İyi tan, patvani at kabir niş kaş, atmaz asab bıy dafa. Yuh tan giyye. O vanun şi içiyiz, magar emiş tem saati, panin hoş, havas kya, sambalim. أمس تمہ سات پنس ربس پہ اعتماد تھو توے گھس وکنک دورس مز خاص کر گھس مسلمانس ات ایمان آسن یہ گھس عہد آسن اللہ تعالیٰ ست کرت یت کت پہ کہ یا اللہ اگر ژے کہیں تہ زمین اندر عبادت کری نی کہ مر بہ کرائی چھ اگر کیا تہ بین اش اعتماد اش عہد اش سا اگریمنٹ کیا اس تات وجہ اللہ تعالیٰ ات لائق کہ اس کرو پن عبادت تس کن اللہ تعالیٰ ات لائق کہ ترو پن عزت وول کل برہ کن سجدس مز تل کن اللہ تعالیٰ ات لائق اگر انسان سنان تم بندن یہ ونمت کھانا زیادہ کی کہ تھی کرو مے سجد کیا سہ ات لائق کہ تس یہ سجدہ کر تم تمن کھانا زیادہ ونمت کی سہ ات لائق سہ تمن صفاتن ہند مالک